صحيتو les jeunes، معكم Ghost. اليوم petit match kill confirmed، map Interchange. Ça fait longtemps ما لعبتش Call of Duty parce que رانا مع جماعة عقب les vidéos تاع Battlefield 3. Ça fait plaisir تلعب مع صحابك في Battlefield. Donc حبيت نقول لكم ميرسي على اللي راهم يفيزيتيو channel ويعطينا des favoris منا. Merci beaucoup les likes، تعاونونا. ان شاء الله نوصلو un point وين يعودو ينحيونا la limite de temps، parce que هذا علاش رانا نحوسو. En fait Call kill confirmed يا جماعه، kill confirmed ماشي غير اقتل، اقتل وهز la médaille. قلت لك صاحبك هزها، ما تخليهاش parce que les points kill confirmed. ايه خواه قتلها قبلها على ما قبلها. Lost the lead parce que علاش كنت اكثر منا وهز اكثر منا les médailles، les médailles، les médailles بوطاك. Mange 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 voilà. وصلتني balle. Les balles tu manges. Mange tu meurs. كي نكون gravé نونجستري بال Fraps في Call of Duty comme c'est 60 FPS اللي شويه ralenti، معليش. Donc كي تعطيونا بزاف les favoris ومنا يفتحوا لنا la limite plus que 25 minutes، parce que عندنا la limite دوكا c'est 15 minutes. عطيك plus que 25 minutes، plus que 2 giga campeur. Best ready for deployment. بريطاني نقتله بس شغل double énergie. خلينا en fait. واش كنت حاب نقول لكم ثاني، علاش درت هاد la vidéo spécialement على جال مسيو 213 Algeria. غادي نخلي لكم ال lien تاع ال channel تاعو، عطيو له petit coucou، ما تبوش رحم باباكم. واش دير مسيو 123 Algeria؟ انا قاعد نحوس في اليوتيوب نلقى des Algériens اللي عندهم des chaînes يوتيوب ويلعبوا les jeux. انت حبه ولا كليت la grenade. والله مازال كما هذاك، c'est pas vrai. رحت بعثت لهم petit message، قلت له visitez ال channel تاعنا commence ضربت الله في ال channel تاعنا. واش يدير السي 123 Algeria؟ دخل ال channel اليوم، دخلت انا نفيزيتي يوتيوب ندير upload تاع فيديو، ندير upload تاع فيديو. جاني message vous avez reçu un message dans votre vidéo YouTube. C'était qui؟ C'était qui؟ 213 Algeria. واش كتب؟ PC point d'interrogation. Deuxième message تاعو noobs. درك انا بعباك بقيت شغل متحير، حرت. انا ال campeur هذاك كان هنا، حرت علاش كتب لي noobs. انا يلا question نبوزيها لك لما فيديو درت لك جبت لك عشاك، اعطيناك طريحه، على باليش غيره. علاش noobs؟ Parce que نلعبو Battlefield وانت تلعب Call of Duty، وما شفتش بلي رانا نلعبو حنا ثاني Call of Duty. لا ما فهمتش انايا. شوف حنا les Algériens، حنا في حنا كما نقولوها كاع عندنا بابانا ويمانا، واحد ما خير من الاخر. يا خويا دير un commentaire ما تكونش négatif، ما تكونش négatif. Négatif c'est genre تلحق ال channel تعاود تقول يعطيكم الصحة j'aime، mais j'aime pas ce jeu، انا j'aime pas ce jeu، mais يعطيكم الصحة la vidéo elle est bien. على باليش انا commentaire ضحكوا ما ضحكوش، عطينا des conseils، عطينا مسيو يا اخي انت عندك channel يوتيوب. او عبس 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 بس. bizarre هذا. قال خاوتي vous avez un problème هنايا في la qualité تاع la vidéo. عندنا problème في la qualité تاع la vidéo. نيس la vidéo تاعك تاع Call of Duty اللي فيها 2 minutes 50 معمرها watch sign in inscrivez-vous قلبها. اللي ما نسكريها شد في الكابل كيما انت تمريت غير les points négatifs. شوف خويا شوف راني نلعب، درنا فيديو فيها اللعب تاعك، ورينا واش تقدر دير، واش تعرف دير، واش ما تعرفش دير. اهدر اهدر في الفيديو تاعك، دير un commentaire، جيب صحابك، ارواح تحب ندير un contre un نديرو، ما عنديش مشكل. ها ورينا score final. ماشي يا اخي زعما Pave Low والله c'est bizarre. Strafe run Pave Low ها compteur encore une fois بلاصتك. الله غبك فرح ليه. Strafe run pas strafe run. صح غلط ال bouton تاع الذبيحة في ال Battlefield ديرو الفوق. معليش. donc خويا 213 Algérie دفك شوية، دفك parce que قدرت تقول كافي. non طيح كل شيء، طيح كل شيء، طيح كل شيء. قلقتوني. سمعت خويا 213 Algérie ما تبداش provoquer في الناس اللي يفور عليك. انا عندي ال connexion 15 ميجا خويا، عندي 15 ميجا نطلع الفيديو تاع 1 جيجا 3 جيجا 4 giga par jour normal. ها حابس يجي يبدا يقول لك noobs noobs noobs. علاش noobs؟ واش درنا لك؟ ها واش درنا لك خويا؟ لعبنا Battlefield، انت ما تلعبش Battlefield، هاني نلعب Call of Duty. نريد باللي نلعبو ثاني Call of Duty ونلعبو bien. نعم ماشي خلينا طيارة، يا خلينا ن strafe run على ال cheaters. تعمرت des cheaters يا هذا Call of Duty، تعمر. علاش تقول لي علاش ال cheater؟ علاش؟ ايه شوف راه يتيري عليا، شوف شوف راه يكتب فينا. خلينا donc كوني على بالك اني مديت بزاف الوقت، نحيت بزاف الوقت، mais نمد الوقت خطره برك في حياتي وما نزيدش فيها. encore strafe run هذا تاعو يعقوب aller-retour. ماشي cheater هذا ماشي cheater، شوف ماشي cheater، ماشي cheater. Donc la vidéo هادي spéciale 213 Algérie، اعطيهم petit coup d'œil في ال chaîne تاعو، قولوا له بليك خويا تاع حبس. معليش صح عليك 213، درت الفيديو على جالك. هيا صح دوك نعمرها بالفيديو موت. هاي les gens la prochaine fois favoris، عطيونا thumb up thumb down، وعطيونا les conseils. لك ما عندكم les conseils، ما حبيتو تقولوا قولوا. هيا à la prochaine ان شاء الله. السلام عليكم.